بنتی کر گھدی، پتر تہاݙا گھر والا ہے، ساݙے پیسے دے بارے کجھ سوچو۔ ہاں، سئیں، بالکل آ ڳئے خیر نال۔ پیسے تہاکوں مل ویسن سئیں، کوئی ڳالھ ہے بھلا، بس آ ڳئے خیر نال ہݨ۔ لالا پیرو، بھاویں مال ویچ تے بھاویں مکان ویچ، اساں کہیں شے دے ذمہ وار نہیں۔ 91,000 روپیہ تھیا کھڑی، ݙیڈھ سال تھی ڳئے ادھار پئے کھمدوں۔ تے ہیں لارے جو امدا پئے نظامی صاحب تے پیسے ݙیندوں۔ ہاں، تے کیڑھی ڳالھ ہے؟ اساں تہاݙے پیسے کھاندے پئے سے؟ جیویں پیسے آندے تہاکوں ݙیندے سے۔ لالا پیرو۔ جی۔ ٹشکڑی دے پیسے، ہݨ تیݙا پتر والا ہے، سب کجھ تھی ڳئے، خیرات تھی ڳئی، ہݨ ٹشکڑی دے پیسے ݙیو، 3.5 لکھ روپیہ۔ سئیں، تہاکوں تاں پتہ ہے، دبئی دے درہم ہوندن۔ او ساݙے اتھاں بینک اچ آ ڳئے۔ او پاکستانی کرنسی اچ جیویں بدلدے پئن، اساں چا تے آندے پیوں، تہاکوں ݙیندے پیوں۔ او لالا پیرو، کیڑھے درہم، کیڑھے درہم؟ اے تاں دبئی کنوں بھڄ تے آئے۔ میں تاں کل فون تے پتہ کیتے میں دا۔ ایندے دا کرایہ اجمل ساجد بھرے۔ میݙے پیسے ہݨ ݙے میݙا 3.5 لکھ روپیہ۔ اے ٹشکڑی کیا بکواس کریندا پئے؟ جی آپا سئیں، چاچا ٹشکڑی صحیح آہدا ٻیٹھے۔ میں جݙے ٹکر ونڄ کے دبئی پڄاں، میکوں جیڑھے ہوٹل منیجر دے ویزے تے بھیڄا ہس، میکوں تاں ہوٹل منیجر دا ویزا نہیں ملیا۔ میکوں میݙے کفیل چا کے سدھا ونڄ کے میکوں زریبیں سٹے نے، ٹٻیں دے وچ، ٹٻیں اچ۔ جتھاں انسان تاں انسان، حیوان دا ناں کائنا، حیوان دا ناں۔ اتھاں نہ روٹی ملدی ابا، تے نہ ٹائم تے کوئی میکوں پاݨی پلیندا ہا۔ ابا، ابا، اتھاں جیڑھی میݙی نوکری ملی ہے نا، اتھاں تیݙے کفیل جیڑھی میکوں نوکری ݙتی ہے، او نوکری نہ ہئی، او نوکری نہ ہئی، ذلالت ہئی، ذلالت۔ اتھاں میں اٹھے کوں دھویندا ریہاں، اٹھے کوں گھاہ پیندا ریہاں۔ میکوں ترے ترے ݙینہہ کوئی روٹی نہ پچھدا ہا، ترے ترے ݙینہہ میݙے کنوں کوئی پاݨی نہ پچھدا ہا۔ تے پرے پرے تئیں، پرے پرے تئیں کوئی ناں نشان نہ ہوندا ہا جیڑھا میکوں روٹی پڄیسے یا پاݨی پڄیسے۔ اتھاں میکوں جلادیں آلی کار، جلاد بݨ تے میݙے کنوں کم گھندے ہن۔ جلاد بݨ تے میں کم نہ کریندا ہم، میکوں کوڑے مریندے ہن۔ روٹی دی جاہ تے میں اتھاں گھاہ کھمدا ریہاں، گھاہ۔ ابا، ابا، بس اے نہ ہئی، اے صرف بھرم ہا جیڑھا میں اتھے ہی تہاݙا بچیندا رہ ڳیا تے میں کھیندا رہ ڳیا۔ کݙاہیں تاں میݙے کفیل کوں میݙے تے ترس امسی تے میکوں تنخواہ چا ݙیسے۔ کݙاہیں تاں اوں ظالم کوں ترس امسے تے میکوں پیسے چا ݙیسے۔ نہ ابا، او ظالم لوک ہن، او کہیں دے کائنی۔ دبئی دے وݙے وݙے وپاری ساݙے زندگی نال کھیݙدن، ساݙے جیہے بھولے لوکیں دے جذباتیں نال کھیݙدن، جذباتیں نال۔ ساکوں تاں وݙے وݙے خواب ݙکھا کے اتھاں سݙ گھندن، سݙ گھندن جیلے ولا ساݙے جذباتیں نال کھیݙدن۔ میکوں ہوٹل منیجر دے ویزے تے سݙیا نے، جیلے میں اتھاں پڄا ابا، میکوں چا کے انہاں ہک روہی بنجر بان دے وچ سٹ ݙتا۔ ایجھی روہی جیڑھی ݙراکلی ہئی، جیڑھی جیندے بندے کوں کھمدی ہئی۔ میں دبئی اچوں کجھ نہیں چا آیا ابا، میں دبئی اچوں کجھ نہیں چا آیا ابا۔ ادا نظامی، میں تے دبئی ویندا پیاں۔ دبئی؟ دبئی ویندیں توں؟ اوئے دبئی دا کیا حال پچھدیں ادا؟ جیندی سک دی خاطر اے دنیا سکئی اے، میں خود ݙیکھ لئی اے کیجھی دبئی اے۔ اے لازے دی آکڑ تے سکھݨی وݙائی اے، میں خود ݙیکھ لئی اے، اے کیجھی دبئی اے۔ 4 لکھ ویزے دا جیڑھا بھریندے، اتھاں ونڄ پڄدے، اتھائیں ونڄ سچیندے۔ جیکر سر تے ہس تاں روزی کریندے، جیکر سر تے کینی عیاشی کریندے۔ کمائی توں زیادہ اتھاں جو برائی اے، میں خود ݙیکھ لئی اے، کیجھی دبئی اے۔ اے لازے دی آکڑ تے سکھݨی وݙائی اے، میں خود ݙیکھ لئی اے، کیجھی دبئی اے۔ سبھے کم توں زیادہ اتھاں کرتبوک ہن، ٻہوں اوکھے تھیندن جیندے ہتھ ملوک ہن۔ تے آپس دے وچ نہ کہیں دے سلوک ہن، اتھاں پل نی رہندے جیڑھے ٻہوں ݙروک ہن۔ کوئی نی سچیندا کہیں دی بھلائی اے، میں خود ݙیکھ لئی اے، کیجھی دبئی اے۔ اے لازے دی آکڑ تے سکھݨی وݙائی اے، میں خود ݙیکھ لئی اے، اے کیجھی دبئی اے۔ ادھی رات ویلے چا کم تے اٹھیندن، تے 2 گھنٹے گاݙی دے وچ او لݙیندن۔ تے سجھ ابھرے کوں اتھاں ونڄ پڄیندن، تے سارا ݙینہہ گݙاں وانگوں لݙیندن۔ ہے دل ایویں آہدا جو پیویجے دوائی اے، میں خود ݙیکھ لئی اے، کیجھی دبئی اے۔ اے لازے دی آکڑ تے سکھݨی وݙائی اے، میں خود ویکھ لئی اے، کیجھی دبئی اے۔ جے میݙی ڳالھ منو تاں دبئی نہ ونڄاہے، دبئی ونڄݨ کولوں زہر چا پیواہے۔ جیکر کوئی ٻیا ونڄے تاں ہونکوں چا رکاہے، گھر تے وطن کوں کݙہیں نہ چھڑاہے۔ سڄݨیں توں جیندیں ویندی مکئی اے، میں خود ویکھ لئی اے کیجھی دبئی اے۔ اگر شوق ہیوے ونڄو پئے مدینے، اتھاں ٹھارو دلڑیاں، اتھاں ٹھارو سینے۔ اتھاں ونڄ کے ݙیکھو نبی دے سفینے، اتھاں لاؤ زندگیاں، اتھاں لاؤ مہینے۔ ایندے وچ ہے فائدہ، ایندے وچ چنڳائی اے، میں خود ݙیکھ لئی اے کیجھی دبئی اے۔ اے لحظے دی آکڑ تے سکھݨی وݙائی اے، میں خود ݙیکھ لئی اے کیجھی دبئی اے۔ جیندی سک دی خاطر چا دنیا بھلائی اے، میں خود ݙیکھ لئی اے کیجھی دبئی اے، کیجھی دبئی اے۔ فکر نہ کر نظامی پتر، فکر نہ کر۔ جیکر توں اتھوں ناکام تھی تے ول آئیں تے ول کیا تھیا؟ اے ساݙا ملک ہے، ساݙا گھر ہے۔ اساں اپݨے گھر اچ محنت کر تے اپݨے کیتے خوشیاں دے سامان پیدا کریسوں۔ تیکوں تاں آہدم یار جو گھر دی ادھی چھوڑ تے نہ ونڄ۔ ݙیکھ گھنو اے، ݙیکھ گھنو، دبئی ونڄݨ دے خواب ݙیکھݨ آلیو، ݙیکھ گھنو۔ جتنی محنت اساں لوک ٻاہرلے ملک اچ ونڄ تے کریندے سے، جیکر اتنی محنت اساں اپݨے ملک پاکستان اچ کروں، اپݨے گھر اچ کروں، تے ساݙے کنے کہیں شے دی کمی نہ رہے۔ او لوک اتوں نہیں لہے، او وی اساں آلی کار انسان ہن۔ فرق چھڑا اتنا ہے جو اساں خود تے اعتماد نہیں کریندے۔ جیکر اڄ اساں خود تے اعتماد کروں، محنت کروں، ایمانداری نال ہک تھی ونڄوں، تے خدا دی قسم، اے ملک دبئی کنوں وی زیادہ خوشحال تھی ونڄے۔ جیکر ساݙے سیاستدان، ساݙے اڳواݨ، ساݙے دانشور جیکر ہک سوچ تے کھڑ رہے جو اے ملک آباد رہے، اے ملک دے واسی آباد رہے، اے وسیب آباد رہے، اے وسیب دے لوگ آباد رہے، تے میکوں قسم ہے پیدا کرݨ والے دی کہ کوئی وی نظامی